کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرنا سب خیر خیریت نال ہوسو۔ تیاری کر گھدی ہے، کپڑے پا گھدن، بالکل فریش تھی ڳئے۔ انشاءاللہ ہݨ اساں روانہ تھیندے پئے گھروں شادی والی سائیڈ تے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ ویڈیو کریندے ہیں شروع۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہووݨ والی ہے، کیونکہ شادی تے ویندے پئے، شادی دا ماحول تہاکوں ݙکھیسوں، ساݙی شادی دا ماحول کیویں ہوندے، کہ ساݙے گاؤں دے وچ کیا شادی دا سین ہوندے، کیا کھاوݨ ہوندے، تہاکوں پورا مکمل سین ݙکھیسوں، انشاءاللہ تہاکوں پسند آسی۔ تاں ہݨ اساں اتھوں روانہ تھیندے پئے، کیونکہ گھر والے نال ہن تاں میں ویڈیو نہ بݨا سڳدا۔ جس ٹائم شادی تے پہنچسوں میں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیساں انشاءاللہ۔ تاں فی الحال تساں انتظار کرو، ول ملدے ہیں شادی تے۔ السلام علیکم، فائنلی اساں اس ٹائم شادی تے پہنچ ڳئے ہیں۔ روٹی کھاوݨ تے جڑے ٻیٹھے ہیں، فی الحال روٹی آئی کونی۔ اے ساری قبیلے دے، یعنی کہ جتنے بندے ہن ساری وستی دے، چھوٹے وݙے سارے دے کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ اے میرا چاچو ہے چھوٹا، چھوٹا چھوٹا سارے نالوں۔ اے کزن ہے، باقی اے ٻیٹھن تھئے، اے وی کزن ہن، اے وی سارے یعنی کہ اپݨی ہک ہی وستی دے نے، نکے کٹوٹے مٹوٹے جتنے ٻیٹھن تھئے۔ اے سارے اپݨے ہن پئے، ٻال جتنے وی ہن پئے۔ اے کارٹون ٻیٹھے وی آ۔ خاص طور ایندی بھیجے زیادہ ہی۔ اے جتنے ہن سارے اپݨے، یعنی کہ ہکے گھر دی عوام ہے، بس ایویں سمجھو کہ ہکے گھر دی، کوئی یعنی کہ دور دے کونی، ہکے یعنی کہ اساں گھر ہی رہندے ہیں۔ کھاݨا آسی انشاءاللہ، کھاݨا کھاسوں، ول تہاکوں وی ݙکھیسوں۔ اچھا، ݙو تاں ݙتے ہن، ݙو تاں ݙتے ہن۔ روٹی آ ڳئی ہے، عوام ٻکی پئی ہے روٹی تے۔ ہولے۔ پیڑ اڄ دا ہر شے وت۔ تیرے ذمے ہݙیاں ہن۔ اے نکے ٹنڈݨ کوں ݙیکھو۔ کھا، کھا، روٹیاں آوے تے بس وڄاؤں تیکوں۔ ساری عوام ٻکی پئی ہے۔ بعد۔ پٹی چمچے نال ٻکا پیا جانا۔ پاݨی پینے۔ دے ݙاند۔ چاول نہ کھاؤ، گوشت کھاؤ۔ گوشت آوے صحیح۔ اے ݙیکھو نکا جیہا ٻال ہے۔ چاول بݨیندا ݙیکھو کوئی۔ ملا ملا کے بس۔ ہاں، بے فجر کو رجو۔ واہ، واہ۔ گھڑبا ݙے چنڳا۔ بس۔ روٹی۔ ماما روٹی۔ روٹی کھاؤ نہ ݙے۔ میں پتہ، ماما دا میں پتہ۔ اساں روٹی کھاندے وی کائنا ہیں تے۔ ماما دادو۔ او ٻیٹھی تھی اینڈ تے۔ جو ٹیبل تے قضا ہے۔ اچھا۔ نہیں۔ اے مسات میرا ٹک ٹاک دا وݙا۔ بوتل منگواؤ چاہے۔ تقریباً شادی دا ہݨ سامان کجیندا ودے، پٹیندا ودے۔ ویڈیو یار نہیں بݨا سڳے کیونکہ مزمان کافی سارے دوست ایہو جہے ہن کہ میرے کوں شرم آندی ہے۔ اے میرا مسات ہی ہے جگر، ایندے بھائی دی شادی آئی۔ ہݨ اساں اے ݙیکھ سامان تہاݙے سامݨے چویندا ودے سارا۔ کجھ میرے فین ہن جیڑھے آئے ودے ہن، انہاں میرے نال رابطہ کیتے تے انہاں تے کوں ملدے ہیں۔ انہاں نال ملاقات کرینے ہیں انشاءاللہ۔ باقی ماحول چیک کرو، ماشاءاللہ کافی اچھا ماحول ہے۔ اس ٹائم تہاکوں اساں نہ ݙکھا سڳے، لیکن ہݨ ݙیکھ گھنو، ٻہوں ہی پیارا ماحول ہے۔ ہݨ تاں ہر کجھ ٹھیک ڳئی ہے، ہݨ چس نہ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو، بیل آئیکن کوں دبیسو، دوستاں نال ضرور شیئر کریسو۔ ملدے ہیں ہک نویں ویڈیو نال۔ میں فی الحال تاں دوستاں جیڑھے آئے ہوئے ہن، میرے ویور ہن، دوست ہی ہن، کافی دور توں آئے کھڑے ہن، انہاں کوں اٹینڈ کرینے ہیں، انہاں نال ملاقات کرینے ہیں، ملدے ہیں۔ انشاءاللہ وت ملسوں اڳلی ویڈیو وچ، زندگی رہ ڳئی تاں۔